Adèle Cizérienne. Azul, Finaoul, Yigadi Ditsualin, le Gustan, l'Internet, Yigadi Radisselen, le Radio Cizérienne. Adèle Cizérienne, Yala Sintelafer, c'est Mania Alamatsan, Tmedith, Vagivé Fransan, c'est Svan Alamat Mania, Vitmouf, le Zayer. Il y a un nom à Sagir, Sami Djouder, il y a un supporter, un Koran, intervient de la JSK, c'est-à-dire Azul Samir. Azul Kulawan, Azul Kouyim Farjan, la JSK, où il y a un homme qui a été mort, qui a été mort. أكيد وايض يمثلنا كمال مراك نتسديو نقداش نترفع لا جي اس كاس سيدي الزول مالك الزول ثمير الزول كمال مراك كيف كمال مالك يا باتوس جي لابيت ثمير الزول في اللون الفرحه مقراني دنوسار غرون ميرسي بو لانفيتاسيون دينا الزول كل لي سيبورتور كون جي اس كان ديال لانوك ديال موندونتي ثمير أكيد ثذول تبسجيا أكن ثولا من سولد يوكني يمس أزلف أزلف مليك ننثي دياجيا نعجند ونفعي لنانس يوكني أثيد نطاف خطر نساعة كان يستقسيين ذاقيا ذا راديو تيزيريا ذي استقسيين إطلا جوليا كو يقادي ذا غدي سلان ذي قادي تسموقولون ذي قادي كو يحملن لجي اسكا مس أزلف نطفي ثيد نكيني ثلاثي فردان ثلاث كراد انتكال ذي ثيلي غريم أيضا ليا نهجد وكنيا أدي مسلاي ودير ثيريري في كلام قسطقسيين إن كنيا نتراجو أذا استنفك مشا مسازلف ششو لغلاضي قلان ششو خديمي كساعة إن كنيا وزمير غالي نساقيا غديني كلا نخلا فايقيا كل يوان شاكيا برون سي ريسبونسابيليتي إمي فوالا وسيدنا الطفالة ودير هذا ثيريري تظلي ثمديث كامل نتسان دي تليفون قلان بالك يسعى يغفلن عند النظام يسعى بالك شغل يميديتيزي وزون يقلا فوالا دونك اوجوردي اون با بو لو جويند ارمي تورا نعرف سيدنا الطف وسيدنا الطفالة نسلام نكون اذا كي راديو تيزيريا يسوينا انفك اول يا لمذل نكون نتبع تربة لا جي اس كا نحمل تربة لا جي اس كا وما يلي الخلف ما يلي ونشتاقي كي قدران دي تربة تيزي وزو دي تربة لا جي اس كا دواني دران دي تيزي وزو غين ولا ومينا دي تيزي وزو ماشي ذايني صفراحا مسليت في اللاس السمانة غيعدان نفغا انفك اول يا ليون وندالا اكا نغندالا اكا نكون ندا تقبيلي ندار لا جي اس كابيلي ندار لا جي اس كا يقلان تقبايليت ونطمعتي القيم تقبايليت ذايا في دار دي بوني وكني ان لي ثبوث اي كذاك ايديوسان اضطفن تربع لا جي اس كا ايوا كنا دار دفكن في غير نسن وكنا دار دفكن ثمغولي نسن سور لا كابيليتي جو دي بيان لا كابيليتي دو لا جي اس كا اشي ميا نكوني دي راديو تيزيريان ذا شون ذي سوينا نكوني غنخدم في قبايليت مقلث الكواغ من راديو تيزيريان كا يدلول أخدمين في قبايليت وين يخدمنا في قبايليت أما وين يتسالوني ذي ليسن أما وين يخدمن للتياتر أما وين يخدمن الحوايج أي سنرنين أي نونازل إذ قبايليت نكون أي سن لا في ذولين أكيد تواليم ذي راديو تيزيريا تي ذولين يخدمنا في مزيغث يخدمنا في مزيغث وين يخدمنا في مزيغث قبايليت نكون غاني لي يدس أصنع طفافوس أثنى عيون أكّا ومينا نخدم للتليتون إذا جينا بور لا كابيلي سيومين نخدم ذاك نقدش نتساويد يمسناون غادي يتسلاينا في تموث القبايل اللي تساوي انت مسني اين يرنو نزال في تموث القبايل نكون وين غادي يدون
قبائلي ثنديا ذس وينو دندرة قبائلي في بودا مضيق النظام أغدية في الزدس ويان إلى قط نظر ماشا نكون يسوينا هذا كنا دي راديو تي في الزيران كثير لنا أكنا أنا حذر في تمازيغ أنا حذر في قبائلي في وكنا نتقدم غير الزدس نفغا ثلاثة في لاجيسكا أتقيم التقبائلي نلي ثبوث إيوي جي كنا أما التربعثة جي كنا نملل أما التربعثة جي أن يريشن أقلان ليا ونتبوث سقوسة جي وين يفغان أدياس أدي مسلي ذا جي أدي ريس قسيا نا أثن ثبوث تليا أما وين يضب أم ضبرا مقران نا راديو في الزيري حميد العمارة أثن شبار سوسان كنترول أثن في ثماشينين لحد يكوث الحنفية Je parle sous leur contrôle. L'intibura et où ni vran a dit mislay a dit oui c'est sérieux a dit a dit sérieux des réponses précises et l'exercien et Dieu seul. À chimie, nous allons faire la GSK. Matchi da da ou tidi bran. Matchi da ou harani. Nous avons centaine. Nous allons voir tous les uns ils cassent ils hésitent à faire la fins. الساقي شوال يكاد ذي قخام يكاد ذي قبايليين ما اسم الله الاربعة ثلاثة ياريشن يسد سدوق سي سدوق اسمي سراشيد في يوسف سي توري ثمان جلات رشيد زواو ادر نو دارني مس اسمي دال المولود دال المولود بيني دوالا فوالا اسمي ايت مولود انتسف ثغمون هكا ادم كيما نحبس ذاك بس ازلف ازلف باري انا نتوسيف بس نتوسيف بس نتدوالا دونك ذي القبايل يا القبايل ثلا ذا شو وفهم غير دوك سكان دوك سطا الانترنت نتوالي رجمات نتوالي سخسر بوال القباحه كونس القبايل ما تشاكين لا كونس القبايل ما يلي ما يلي شرا شرا ذي ثداف يفرات جماعه تسخي من يمدان خلق الطفلة تسخي من ديث جماعة إيوا كنا الدفن تساوي الساقية نكون نغسل القفايل مبوية رانا غير فكر دونك سي با لا بان دالي بلو لوا في وقتي دي بوراو كل يوم كني دنا لينا أقسنطيني غير تاد السياس كونستانتين المولودية غاثان سان سان لي بروبليم ميورا نسن وفغنا جو كوا كي لوغون برومي شحال يصور ما كيفان ديال لي سانك برومي ثان وفغنا هذا ورارن سميث يوهرانيين دارني يسوكوب دو ام سي او يفون دي باربيكيو يسوكوب با دو نو داكور ها سي بور ريغولي لي باربيكيو اختاينا هادو ماينا بالمدير دونك اغفلي كاد مبويا رانا البروبليم هي هنا الى قزنا في التساويل اللي مبارد الفغي الى التساويل دياس يقفايلين مبويا راسنا ارقي من على الطافله ادمليلا الساقيه كوني غاد نسقاطش فانش تايا هاد المسلاي دمس سامي جودار ايوا كني ما نزمر نوالي غير زداف ذا شو ذا شو التفرات على خاطر الساقيه شباب ربي لا سيتياسيون اي بلوكي من ولا لي دو كونفيرونس لي دو ديرنيير كونفيرونس دو بريس على خاطر تسوغالا غادير غادير تاتاس ماشي الشغل نغويا فلا تخدم في ان جوستيس ميم سي دي فوا لا جوستيس ونفهم هذا امشي تصاوض الشغل امشي كان يا دي كيستيون كي سو بوز يا لا كيستيون دو ريجستر دو كوميرس à dire un duplicata alors qu'il y a un original, un duplicata qui est différent de l'original. Je ne comprends pas. Ouf, il me râle. Mais il y a un duplicata qui est différent de l'original. Ouf, il me râle. Il y a un chorlegien. L'avis d'expulsion dernier, c'est que c'est la Sam Koran. Il y a un souffrier de Gouhamis comme ça. Tac. Et tu dégages. Que ce soit une personne civile, يعني هذا انا من كيني خلص على كي خلص على اللوير هذه هذا سنه دي سوفرون كان كي غير نو اون بيرسون مورال اون سوسيتي اث سوفر دو جور لاندما وكي دي سوضاف سي لي لوا
الا لاني قاد يتكلفن سوا نشتاقي هنا اللي تموت للجزائر لاني مسنون لاني قاد يتعنا تقسيط زمرنا تسيزين ما عاد تفهمن نشتاقي من كل وقع ذي استقسينا كويم قرانا إذ يقيمن أثني دنفك إيه قاد هنا يمخصامن لاني سقسينا نيغن أدنو غال غارسن يون يون Là, on a le capital, l'augmentation du capital. Il joue au ping-pong. Il y a des gens qui ont la faute de la Donc, on a dit que les gens qui ont fait le capital, il faut augmenter le capital. Le capital n'a pas été augmenté. Voilà, tas gistqsini glan sous souda de nouralad nsqad chanchtagi asina alhamid ardi saad dir youth ntzlit siwa kini ansat chitahi manna pour calmer un petit peu la situation alhamid ma toujdad na alhanafi zman ma saad dim balak youth ntarach sakni voilà تروح سنين ما زلت تثبت مور نغزو بانه دار زدو ما يتربي هتشانا هتشانا تمرحل ديك حين ترعدت من تمنال اشتعبي تروح سنين ما زلت تثبت مور نغزو بانه دار زدو ما يتربي بدلني سم غور نغيلنا شميلة سروان الهم نقسم البلا شميلة بدلني سم غور نغيلنا شميلة سروان الهم نقسم البلا ميوتنا شعود نلقم للنادلة النغة تبقي من النغ هاترف ذيل النغ هاتشي وضيت خارف مورا يبغانا شي بدل سباق يدير سان الناب اتي لا مشي كم كورا يا تانا تانا تمرحب ذيك حين فرادد وين تملانا شتعبي تروح سنان ما زال تثبت امور نغزو غالي داغ سدو ما يتربي تزالن كوشان النيم نكوني ميتي حملن ألا نكوني نكوني قد تزالن كوشان النيم كنت تسوي اسمي تبدلن سوف الرانيم اسي السان رفاق الروم توش في مزريرو اخسي نزا سميزيم يبغانا ديت سيدو ناغد قسد يشدوم هادي وثار دور عزيم تانا تمرحب ديك حين فرادد فين تملال اشتعبين الحنفية ثاني ميرتي ميان شي قلنا كاين عرف ماشي لينا ساكيا من ولا ثورا في سيرفاس لا جي اس كي ان ولي ثلا ثم هلا غيا ايديوسان ثم هلا دونك لا ديريكسيون نيا ريشان الماس يا ريشان ماسيا ريشان ثاني يخدم سيرفاس ليس لي سيرفاس غيخدم يدس الجهة نظام من سلا عندي نا شريف ملال ذي في اللي زرين بربر تي في سمعنا عادة يناد باللي انشتاقي تساوي الكان سيت اون ديسيزيون بروفيزوار يعني يفي ان ريفيري محسوب لا جوستيس تنجمع سلا بيفي بيفيت في سي سكون ابيل ان ريفيري سي 15 يوم donc il conteste la décision à Samy la décision d'expulsion et si on va plus loin maintenant Akin l'illégalité de l'Assemblée Générale du 21 mars non, du 22 mars 21 ou 22 mars 21. De 21 mars 2021
Des gens et Tamouliens et tout en sachant chinois que tu es un supporter de la GSK en Coran hein, depuis les années 70 et que tu avais un de la GSK. Des gens et Tamouliens à Fenchteg. تنمرت خلنا نضيف كنا ولا كجين إمفرجن بشه دنينيا ثمر لنا أفتح قصيدة جف تمثال تاجين تمثال تاجين لجيس كدجال وكانوا فين أسقرضي شاف لفنير لجيس كان أسقرضي شاف فيناتين فان إن كنا قلنا نقول أم خم النندة نغن وثمثن وغلند سليمان الجيران أكيد أخضر سكلي خنا غوية رنا تصدشة سوى شو Il y a un conflit d'intérêts, peut-être pas pour ceux qui veulent diriger, mais c'est certain de ceux qui sont aux alentours. Quand ils nomment Imch Hathamemt, ils ne sont pas les plus importants. Ils ne sont pas les plus importants. Ils ne sont pas les ان شاء الله هكذا يلند القبائل بيسك نكون انكثف القبائلي اثيد فهمان وما ولا شغيلي فخاص لان الغاشيون فهم راه القبائلي خاطر نزار الى نوفيل ديريكسيون هكي لان هكذا يخص نشيطو عيد القبائلي ما ادني اني نكون ذات مثلا خاص غلطان سفهم ثاس المولى شغيلي فتفهم المعنى ومسلايا كي يتقسي طاقي الا يون يوفا ويض يستوفا ويض يتشورتي لوفا وكي ذاين يعني انا لاش يسكا بوسا la GSK, c'est un club, d'abord, c'est pas qu'un club. Où ça a les supporters, où ça a les Mfarjen, où ça a le Rachi, ça a un peuple. On est partout, des Dounith Kamel. La GSK, c'est Mgarin, Goukha, Moutsrouh, Antara, le stade, Maras, Boyin, Tarum, Sksayin, Tmathar, Bha GSK, Hansa. Nous connaissons, nous allons, les réseaux sociaux, Gad, ils mènent le Khsara et la GSK. Ça fait mal au cœur. La GSK, Maradi Rouhiyouen, كنت قارض كشي قمس لينك مشا غادي يهضر ستعرف غادي يهضر ستروميت غادي يهضر سلونجلي غادي يهضر شينوا معليش ذ العالي تا موسنين زايد مي لا قادي يسعوا لا باز وقبل يدي يهضر سمسلايت النظام الا قضى مغارت النيس باين غروم يسقسينا في جياس كي لا قات فاهم شو سدي قار هذه زوير ديكس تيني تا منسوت تيني تا يماتيس جياس كابوسات بدار الكونفليا كي بوشو افاشو تنغنوك ذي سيدي شيفر يدقارن كل يوم دا شو ديقار لي كونفيرونسينس يوم تبغى مثيد تنسوث العقل لكن من لا نحملك وش ياسكا ادن قيمة نحبست له دور يا كان ثورا نحبست ونخدم ثلا السينما لا لانت دي زافير ان جوستيس اون فير كونفيونس ان اوتر جوستيس مالغري كو دينيا مالغري كو باسكو فهمت تسوريقيني 48 ساعة الور كو لانت الحوايج صغيمات 6 وكورن 7 وكورن للعوام معليش هذه مثلا نقيس عن الحق نقيس عن الحق بنت الشوال نسني 48 ساعة مي لا قاثورا غنسعو العقل وين يحمل انجياسكا هذا نحبست وهذه كثقوا هذا نقيم ثر طفلة هذا نويث العقل ماشي ذيني غير خص زيك ثوذرين النار الحونت سي مغارن يرنون سعرا يغفلن اسمي انا كرن مدن جاني مغار نوغرنا لا جوستيس وغرنا كوث ما ثنتنا نبوي كراسن ذيني قدر انا ساقي جياسكا ما الا هو ميك ادروحين وين يحمل جياسكا سيدت ادي روح ادي ويلي بيلون سي 2010 كو سميث بدا لا اس اس بي اي كي ارسا سي با لا بين نكشمي الديتاي ني دون ان بريف ديلي سي با لا خاطر تيكيني اوك سي دي فويت اون افون مريض يقاري وينك دون ان بريف ديلي Le bref délai, ce n'est pas une date. Moi, je suis un gérant d'entreprise. Je suis un gérant d'entreprise. Je suis un gérant d'entreprise. Les bilans. Les bilans, on peut les consulter quand on veut, où on veut. Nous connaissons les rachis. On est des supporters de la GSK. C'est maintenant, on va voir les bilans. Et 2010, c'est ça. On va dire qu'on est dans 2018. On va dire qu'il y a une équipe d'experts. C'est quoi l'expert? Ah, mais c'est les bilans. En 2010, c'est notre ami dans les bilans parce qu'il y a l'expertise. Et les bilans, c'est chaque année qu'on fait un bilan. Mais c'est un événement exceptionnel. Ce qui signifie la clôture du bilan, tu demandes une ordonnance. Ils vont te donner une prolongation de 6 mois, d'un an. Mais le bilan, il est là qu'il y a. C'est les bilans. C'est la GSK, c'est un conflit d'intérêts. أنا ويتي تخلصن ذنوكنيا اسميث كير جيسكا تلعب في لا روليغاسيون جيسكا سي با ان كلوب يلعب في لا روليغاسيون جيسكا سي ان كلوب كي جو لي تيتر جيسكا سي ان كلوب كونتيكس كلاس 3 وتخدم على اون بون سيزون
وقيه درادة في الوقت نجي يسكى ولا هذه في عيون درنوض قواليش السامي إلى يون وغفل قا يجي تسوغالن وقيه عني سي لاكوز برانسيبال ثمن تلت ثم قرانت قرنك بلي ثلاثة بعث لا جي يسكى يسقسنا جيان اعدام Les résultats sportifs sont catastrophiques, sont mauvais. Kilima Mokla, Xugwes 2018, la JSK, elle a évité la relégation, Soubenara, Bodan Thagaran Tkabouch, Netmouth, Lidzayer, Maralta, Hebsid, Zrakchil, Jihal Sport, Maralta, Aïd Sulfod, Aïd Corrigir. Xugwes Idis Doun, 2019. Alors, c'est vrai. Alors, la GSK, elle a fini deuxième à un point. C'est là où c'est une mêlée. C'est une mêlée de la rare. C'est une mêlée de la rare. Je mesure mes mots. Elle dit sur le film, Fawalagia. C'est le CSC et l'USM d'Alger. Nous avons dit que nous avons dit que nous avons dit que En 1982, la glorieuse équipe d'Algérie, avec Daleb, Madjer, Assed, Korichi, etc., etc., Esmir, il y avait la rencontre de la honte. Et il y a l'Allemagne, il y a que l'Autriche, pour éliminer l'Algérie. Le monde entier a crié au scandale. Amad al-Mara et Agvot. Ce Gwesnir, Similiyin, les plus importantes, si c'est les gens qui ont été en train de se faire, il y a des éliminatoires, les matchs directs, cylindres à la même heure, le même jour. Donc, c'est la GSK, c'est le titre, qui a été en 2019. Oui. L'équipe a été remaniée à 80%. Voilà, il y a une autre serve, soit Vdel. Tu vois, des noirs, 2020, c'est le roi, ou ce qui me l'a. À cause du Covid, le championnat a été arrêté. La GSK qui fait tes serveurs. Le championnat a été arrêté. 2021, les joueurs de quartier, au Bavan, ont fait guerre entre Kavouch et Tfriq. Avec 64 matchs dans les jambes. 65 matchs dans les jambes. Bon, dans la finale de la Coupe de la CAF, pour une jeune équipe, pour un tandem d'entraîneurs merveilleux, une équipe qui n'est pas l'arsène ou l'arsène des Cotonou, les gens peuvent raconter ce qu'ils veulent, mais qu'il y a une zara fête et on nous met là d'ici qu'ils devaient se défaire. Tatas Bourbeul, Tatas Bawel Nidiusen, mais qu'il n'est pas l'arsène. Nous allons voir les joueurs, comment ils étaient protégés. On a perdu. Ça. La GSK, elle a perdu. Parce que je fais partie de la maison GSK. Qui est ce gosse qui est là? Tu vois les matchs de Goukil Armadan. Iboud, il était arrière latéral à l'époque. En défense centrale. Donc, je fais partie de la. Je me considère comme étant un familier et de la famille de la GSK. Donc, ils ont perdu. Ils sont perdus. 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 Pour moi, il y a un problème. Il y avait un problème d'expérience. Un gros problème d'expérience. Le Raja était beaucoup plus expérimenté que la GSK. Personne ne peut me l'enlever de la tête. Il y a un manque d'expérience. Le Raja, même à 10, à part les dernières 10 minutes, ils n'ont pas paniqué. Bref. Et puis, c'est la coupe de la Ligue. Donc, les résultats, au contraire, sont très bons. Vous avez dit que les résultats sont très bons. Côté financier, tu vois, le côté financier, les actionnaires de la GSK. Il y a un comité, il y a des actionnaires. Qui sont les actionnaires? Oui,
مازال ما سيش با انترفونير جوستومون يمدني هذا ولا علي دني ذاك كيا جوستومون باش هذا نهضر في البيلون فان بيلون سبورتيف سبورتيف لا بارلي دو بيلون سبورتيف اي الكوتي دو جيستيون فوالا اسمي ضبط رفع ثاكي الماس ملال ذوي ذي لان يدس خاطر كنت قرغار شريف ملال شريف ملال وحدس ان نوري ريان بو فار شريف ملال يسي انتوري دو جون كومبيتون شريف ملال يسعى اما الستاف تكنيك اما الستاف ميديكال اما الستاف اما لي ديريجون الى نيدس لان الغاشيان يسعى لي زاكسيون الى جي اس كا ils ne sont jamais venus aider. Pourquoi ? Parce que c'est Chérif Mellal. Mais chez Chérif Mellal, quand on est actionnaire, tu dois aider la JSK. Après, il y a un conflit de Chérif Mellal. Je me disais, le bureau, il y a des gens qui ont été nous avons dit qu'il y a des gens qui ont été mais oui, il y a des gens qui ont été mais il y a des gens qui ont été mais il y a des gens qui ont été il y a des gens qui ont été mais il y a des gens qui ont été c'est fou, c'est fou. المعنى مسلي تساقيا توجور ماد هضر غاكاكيا ما ولا شوغيليف القبايلي سلن الا ندكادو نفهم راه قبايليث ذي ثربع ثاكي ديوسان خاطر تساكواد سفهمت اسنا شويه المعنى قبايليث شريف ملالا كنت ربعتي ساسمي دبضان وفاند لا جياسكا افيك اون ماس سالاريال اكزوربيتونت الشغل تم قرانت يعني في الدينيغ ست قبايليث لا ماس سالاريال تذريمت تصرف جياسكا في ملافين ينس ثلاثة غربعة يفردان اين تصرف نساقيا في ملافين لجيسكا بورتان وإذا كان نيجي ميرزا ما كان قارن لي بسودو سيبورتير ولما جيسكا حمل انتكم الدين كل يوم الحمالاتي تحمل ويحمليتها في الفايدس ويحمليتها في الكوليس كل يوم يزرع ما نيسان دايلا أكاد أكيان قارناك إلا قاعدة وين لي جون لي جوار دو رونون يتاغنا مثل بذاك نين زمان 200-300 مليون وإذا كان 200-300 مليون دبل نتاع لا ماكوي لي جوار لا ماكوي وداك خاطر شكل طونك عوما ني سورتيين تاع لا ماكوي ومدنا كو صرانا مكتل لا ماكوي تكونفلين لي سالير تا وين الحق نسن بوان الا لين لما السالاري بوس يرنو لافن لا روليغاسيون الوغ بريسيز ان شتا 2017 لي غرو نو غرو سالير جوي لا روليغاسيون بوندون 4 او 5 ans روح ثر لي زارشيف انت فهم تبغى تربع ثاقي اسم قارن سما شريف ملال تربع شريف ملال سي ليكيب دو شريف ملال باسكو سي لوي البريزيدون اون لابيلرا كوم سا نكوني سي با لا بيرسون اون لوي ميم سي ليكيب يمرا انت البريزيدون سن انت اذا سلواي يوفاتي ديت تمضيق ثنيا ديجا الا يو لو كوراج دي سوايع ثندا لي زاكسيونير كي بوسا يديو غالين خاطر سي تان دونجي بور لا جي اس كا إلا قاونا القبايل إلا قا القبايل لكن من لا أما ذويذ تذرين أما ذويذ تمدينت شاب قبايلي يتقدر نيمانيس هذه زار بلي لا ديريكسيون كينك جو ني با فروا أو زيو كينك جو نو سوتيان بيرسون كينك جو سوتيان كو لا جي اس كا إلا قاسن القبايل بوسا كاد زران بلي لا جي اس كا لي اون نوتاج لي بريز اون نوتاج لي اون دونجي أنو غالا شام ماذا نداك لا أنو غالا شام ماذا نداك نترو ماذا قلا نجاتنا كا يونس تقسي سامي يمي بوان كيغي الكوتي لو كوتي فينانسي نناد بلي لي زاكسيونير اكي غينا فولنا كي ودبونا وثنا لا فتوسنسن غار الجيف وكني ادعو عاونا ثلاثة لا جي اس كام مثل ذي الديق الا يونس تقسي بالك شتيني وزميل دارا في الدار كي يونس تقسي غاد فكره كيا الا قنزر اشيميا l'augmentation du capital et guerre ou soit khadmer ala khatar man wala masazlaf normalement il devait être là mais asn fkas tqsiti kelt nidan yinad belli znusni igla qadlin tarbat yan shrif melal igla qadlin asmoran l'augmentation de capital شريف ملال من ولا شديد نس الجمعة واقعنا نسف في لغراتي بربر تي في يناد بلي وهنا ذي ستنيين وهنا ذي الكورسي دادمينستراسيون يوهي ذي ستنيين يوكيني ذي سمغرا لكابيتال كيني ساعة غاس تقسير قوياقيا إميا مسايت مولود يوساد نوفمبر 2020
En novembre 2020, Mamoukla, le conseil d'administration, il a un Chérif Mellel, Nassim Ben Abdelrahman, Rachid Kana, Khalifa Chiouch, Malik Azlef, le conseil d'administration, où le président Asselwaï, le CSA, Dmes, Driss, Sami Idriss. La question Achimien, mais qu'est-ce qu'il y a sans réponse à sa guerre? Il y a une question à Dinsas Sennel, Achimien, ou le Smoor Nara. Il y a une question à Massaït Mouloud, Achimien, ou le Smoor Nara, le capital à guerre, intervaf, la GSK. Il y a une question le capital à guerre, intervaf, la GSK, Sven Rafelmia, 70% du capital, c'est le CSA. M. Higsar, 70% à guerre, il y a un gros problème dessus. Il met en euros 6 milliards de nofs. C'est qu'ils l'ont évalué. C'est un bien immobilier. Ils l'ont évalué à 69 milliards de centimes. Enchtagir, dernier, l'année Soudaf, il y a des lois. Un bien immobilier. Dans le capital d'une société, puisque c'est une société commerciale. Est-ce que l'évaluation a été faite correctement ou pas correctement, non, surévalué ? Point d'interrogation, je ne suis pas un spécialiste. Mais, c'est le problème. Il y a le CSA, il y a la SSPA. Je m'explique. Le CSA, c'est une société à but non lucratif. Ou si je me une société à but non lucratif a trouvé les bénéfices au travers d'une SSPA. Une SSPA, c'est une société à but commercial. Donc, quand je suis venu ici, je pense que le football algérien, c'est le grand problème. Ils ont lancé le professionnalisme, mais je suis gérant d'entreprise, c'est-à-dire une société. اديروح انا ماتور ذنتري يحكم عندي اي اسم اي ملام كراس الحور لا سوسيتينو كي سلفيه كي ماجوريتير كي لي ماجوريتير اي مي سي الموند ا لونفير ماشي كي الحد نيد اكدني غير مثلك تكلم مثلك النظام ان بير دو فامي هذه يسلحوي ثلاثة واشولتيس ذك وخام ادي روح الجاريس خطر يساع اكل اكثر يساسيني خطي مشكنا طريضة طريضة كنا يتديني عنك وقيم ماشي لما اقول وقيني لا الحاجة أيضا لو بروبليم أدنو غالا شمال لي دو ديريكسيون هادي بوسا عيد كمل غامس لايا ف ف ف في لا ديريكسيون ن ن ن ن ن ماس شريف ملال تا ويدي خدمني قدشن يدس الساقية ما قارن ولا شي سورديين ويكي غيديرو حنا كام إما ينوثناقية خاطر كيني بور مو سي با لا ديريكسيون ليجيتيم دو لا جي اس كا سي با فري اون بو با فير دو نوف افيك دو فيون ريسيكل با لو كان عندنا لا ماجور بارتي الا داخل جو في سيتي جوست ان اكزومبل اي لي سوبورتير يفرجن لا جي اس كا بوين دان سكرتير جينيرال كي ا ايشوي كي ني ميم با دو لا جي اس كا سا يفو البريسيزي بوين اريد الا البريزيدون دو سي اس ا كاف قرار كي ا بوت لوكراتيف او تسعه على 2000 نون لوكراتيف بلوتو يا اخي عدا هذا مضبار ا اوت انستونس نسن تاريخي سي لا يشوي نو الى ليسي اون غروس اون غروند ديت ام كذا وين يخدم لي زيشيك هذا انت ولا جي اس كا
الا هو يبدا دنيني نورمالمون ما يديروا حيونا لا جي اسكا ديجا لا بروميير كونديسيون il faut qu'il soit juste tagué il faut qu'il ait un casier judiciaire vierge اسمح لي وقيفي تصدر سي نادير بوزناد كي سكرتير جينيرال اكزاكت نادير بوزناد كي انا فاكن ولا ديال الكره باللي غير تي على فيديراسيون ensuite à la football, ensuite à la ligue, ah, oui. à la ligue, ensuite à l'USMA, à l'USMA, il y a quoi dernière? Borj Baralić. À qui dis-tu ce qui va se passer? Je vais rentrer dans mon ouvrage, donc je suis supporter. C'est un chardier le Gorbea, mais j'arrive à jouer dans une des JSK. Moi, je ne fais pas partie de la direction, ni Sherif Menel, ni Nahanashi Anthir Hamarbi, ni Abdelkader Khalflaï Raham, ni le Hajj Oumniya. Je fais un peu de faire des poupées QS, mais bon, le premier championnat de la JSK. Adro Hantoura, oui, il y a des gens qui ont fait un peu de JSK, ou de Sinnera. Il y a des gens qui ont fait un peu de Tariq en JSK. Je suis allé vestiaire, ou qui est le Ramadan? Qui est le Ramadan? Ou qui est le Ramadan? J'étais dans les vestiaires. Avec les grands joueurs de la JSK. Derij Mourad a été lancé à l'âge de 17 ans. 17 ans. 17 ans. Il a marché de l'adversaire. Il était meilleur buteur de cette Koufi. Exactement. L'année, ils ont terminé meilleur buteur. Derij Mourad, il avait le premier match. Il a marché de l'adversaire. Il était impressionné par ses collègues, par ses coéquipiers. قل لي دريس قل لي أذكر بس الخير أرزقي كوفي وهابي إلي تا طاهر مكسقان بركاني إلي تا أمبرسيوني بار سيكو إكيبي أدروح نتورا ويجي ويجي ثوري دي روحنا كالسياسة إن نو فون با بارتي دلا جيس كيس ني دو لوان ني دو بري أكدر نوم سلي يرنو لو بلوز امبورتون ما يهذا كنا ربي غا لغاشي لا جيس كا وين يبغى نتي يطف نغادي يقضيش ديكس ديجا لا قضيش باش تقضي الشوط ديكس الا قتصوضي فاسنيك زديكيت فوا فوار ان كازي جوديسيير فيرج القبيل حذر ثمان نون الا كان حذر ايمان النا لا جي اس كما تروح تحاشا تاكي غادي يقيمن سدوك لا نغنغ معتوب الناس نفانغ سليمان عزم كس دا شو خذي من اريا يا اخي قارن تمازيغ الي لونغ ناسيونال اي اوفيسيال كوا شو غادي يديرونجي الدرابو يقول لا جي اس كان ايمازيغن Moi, je ne parle pas de tendance. Kouliyoun, il est libre d'avoir sa tendance. La tendance et la religion, c'est des choses personnelles. حميد يوس تزليت ادينا بلي ثم هلاياكيا فاجرت لا نوفيل ديريكسيون المسيا ريشان الا ايتي ايلو دونك لاسومبلي جينيرال ني ايدي لان 21 مارس كوياكيا الا كقاب نكوني اوني ليجيتيم الا لارتيكل 26 يسنيف كان القانون وكيني غادي نخدم لاسومبلي جينيرال نند دارني بلي شكان لي كونفوكاسيون مس بن عبد الرحمن شكان لا كونفوكاسيون مس ملال شكان لي كونفوكاسيون ودوسينا راه سان لا ماجوريتي دي لاسومبلي جينيرال ني دونك سان ils ont le droit d'élire un nouveau président et jusqu'à présent اسمس لا ثغدم الجزائر لا جوستيس الجزائريان لو را دوني ريزون بيسك سوفروند لو شوا لا كيانا او سنة عدن دانتا سولا نكوني اوني بلوز او موان برودون على خاطر مادويكيان اكسان لو دروا كي سون ليجيتيم مثلا نتغذم في سون ليجيتيم نكون ذا شو غيفان موقل ذا شي فان حرب عندنا مسلاي فان شتي كان تسوات الشو اللي كان يكون اذن امس شيرشي لو نو جودير امس جودير ادن مسلاي فلاس تسوات ادن وغانا في الشو اللي كان ايوا كاين ما كاين في دنيض ثربات لا جي اس كا سي با سولمون الفوتبول C'est une identité, c'est une histoire. Zemzeroui, Adin Mslaif Les, Madin Sl et Zlaif Gardi Saadil Hamid. Ah
اسكا ضروح لا كابيلي هكا كيا نبوض الوحريش وسكراد مي ند سامي ام بليان لا جي اسكا سي اون ايدنتيتي سي اون هيستوار يقاد يلحون يقدش في لا جي اسكا رانتسي التقفيليث ثلاثة ثاني هنا يخدمن سوكاسنا كيا اعدان ثم هلايا كيا شريف ملال ليكيب دو شريف ملال ثراد ثلاثة لا جي اسكا أري من غير نيلس القبيل نولا بلي أين غد فكا ثمن داوث لا كونستيتيسيون الجيريان كلي هاد النهار لينا بلي ثمازيغ سيت اون لونغ اوفيسيال اون لونغ ناسيونال ذا نتا ما نورستي فينا نغس مع مريث أني نغس مسليثنا اوني دون نو دروا كونستيتيسيونيل يعني غادي يخدم شريف ملال ماشي ويفي غارا ويفي غارا يصادف نتبو في التزاير لكن غادي نستقسينو يقدا كي غادي يسام ذواكيا امشي هذا زكا امشي نخدم زكا ما ديكش من يمسها ناي دوزن لي سوبورتير لا جي اسكا سوا ناي نتمازغا ناي يسد كلن ودن النيرة يعني غاناي نتموت للتزاير ديريث نكوني غادي تزايريين نكوني ثرفا ثموث القفايل تيو ثيكي وثنت مناط تيكلا دي ثموث للتزاير ثرفا لا جي اسكا نتا في ديبوين سهل كي غامني لو نومبرو تيتخ على الجيري سالاي ثموث للتزاير ذا ساون ثم سلايثنا نكيني ثقفايليث اللي غيبوس جيتي اون فاكونس دي قلنا دي في كايف دي يما كورايا يما ثم طوسي ويستمع كلش صدق ديال القبايل درابو نتما زغان من داير شنو انت روح عندي قسنطينيين دينا لي جون كني نصل درابو زكزاون نسن لا شنو ولا نستعرف دي كلش نملا لا كوك نجمع واش نوس قبايليث واش نوس تعرف نهني سوا ناي نسيس كونستانتين كون سوا ناي مازيغان تو سباس بيان وي لا لو غفل دونك انشتاغيان سي ليدونتيتي نتموت القبايل ديو غالن الحرمه سيس ديو غالن يثبت القبايل اي النظام نوالا ذا غنيا ثلاوين سقن ديال القبايل سي من ديال القبايل خش من تتسنر خاطر ثمطوس نزميرات نكوار نكوني كاثا كنا نسالاي ثمطوس كنا نسالاي ثيم التيغ لا سوسيتي ثم التيغ ثقبايل ذا ساوين لا جي اسكا تينيك سلاين ثيم التيغ القبايل ذا ساوين اي اون بلوس اي اون بلوس اسامي القبايل يس غوكونيس 90% القبايل يس غوكونيس غونشتاكي دونك حذر ثيما نون كثير دينا هكايا ولا قرا تاع في سم فنان تمازغا نغف ثم سلايف نتمازيغ على خاطر نشتاكي انا نكوني يون وقبايلي وفي قبلها كان سامي كان كنيا ثورا سي مفرجن لا جي اسكا شنو السلام السلام ديجا ثلاثه الحاجه يسعى نزل الى قتي دينيا خاطر سوا شنو يكاثن القبايل انا غير بغانا ذو ثنت اربع تاكيا نشريف ملال جوستومون سو من الدرابو ياكي مازيغون Ils veulent douter de notre algérianité. On est algérien. On est algérien. Mais si nous sommes algériens, vous n'êtes pas algérien. Non, nous connaissons des Zaïriens. Abron n'a qu'aimé. مين ذا القبيل لا صلنا ونصريط على ذيك اكيد اسامي اكنيد داكالين مرا نوالي ثورا نهضر في لا ديريكسيون خاطر مرا تقلب دوك خامن يثوذرين ولا تيوزها جهد انت ما رانت شنا كان يمجو هذا صافي استنفعني سنت نسعى يمجو هذا نسعى قاد يموتن الشهداء نسعى وكي سي ماشي ذا نشتاد اون نو دوت با دو سا مي اساكي ما راد هضرنا في افتر بعثاكي دا المولود ستنفيس دو شهيد شريف شحال يسعى الشهداء يثمر يتفامل تنسان شحال يسعى يمجو هذا اني ندري مره عزيز خيال كي ني با الوغ لي بيان فيتور il faut pas oublier une chose très importante ya thmathan il y a des bienfaiteurs la GSK qui sont dans l'ombre وحملنا راس نيتسلن مدن وحملنا راس نوالي مدن
إلا شريف إلا مجلس قرن داعشور إلا إلا في يذكر بس الخير سلم تسلم في لسنا كن مال لنا ميد سنا غا ميسين غاريا قال غاسنا كرون ميرسي وكو قد يعاون نجي اسكا إلا داعشور إلا عزيز إلا دامر بون نو سيتي كو سولا خاطر لا نويض وحملنا راني دادر المدن حملنا دعاون نجي اسكا خاطر تجديث سي ان دوفوار أمينا كنا راهي كرين تبضي تبضي تبع تمورا على الجزائر أدي كرا دي دافع في اللاس تامورتيس دي ذا منيس ذا لاسنيس نجي اس كان كوني كيف كيف سي لا ميم شوز دونك تروح نارا ويكي يدي برنا كادي جديد سوا ديزون يفون ميتر اون دوت نوتر الجيريانيتي الوغ كوني الجيريان بوتيتر تقرغرا بلوس كو مي اون اي توس الجيريان كيف كيف دونك اريتون دو نو تيري لي زان سور لي زوتر يا وان مقدرث يا وان ميعقلث وتزمير مرا غاتديريجيم نغسى روحنا ونت لي زافير سمح لي لي زافير نو نروح تخدم مندا نظام بظن ديض اللي اسا قال لك شتكاين يو راسن باش نخدم انا نفول على المروك سي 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 كوا سيت ديريكسيون هذا شو حسب نكونيا المروك يو راسن ازكا خدمنا لا كوب دافريكا روحنا لا فريكا مشى خدمنا شريف ملال ترفاتي سوف نجي اسكا تلعب لا ريليغاسيون نوثني وفان تيدا تلعب لا كوب دافريك شريف ملال يوفاد لي كاس فيد نوثني اساكي غاين راه ديك شمن كان بيني دن بيني لا كاف ما لا ديني غنبوي تهضر في ليكيب لا جي اسكا خاطر ماشي غا تيتر بيرسونيل كود بوي غير اين دبوي لا جي اسكا بور لا كوب دو لا كاف اي لي سبونسور اكوين هذيك شمن سي تاروت لا كوب دو لا ليغ يا دو لارجون كي على اكستيريور ال غاشي لا جي اسكا حاضر تا كون كلخان السيد كيني بضد او نيقار نتحداه يهضر غير تستعرف مش كاك نفهم انا فاهم تعرف السي ريشان نفهم تعرف ونفهم يت مليح نكرد ديال الجزائر يا نو نكتب ثقفيلي ثقوات هذا دراس تعرف ويثاق الضرر ذا قبيلي هذا هضره سترومي ثوي ثاق الضرر ذا قبيلي مي ما راه هذا الضرر تمسلا يضي القبيل هضره سنس قبيليت ني بدا داوير ان شيك ابلون يفو با ترو بارلي تو تي انستالي او يغيد الشيك ابلون ثار نو غيد لي بيلون هضر ذا غيد مي اوكي كي ثاني بث سميز غاد ولي شي هذو اللي شي دي هضران ديون ديون وركاز اللي حملنا تصلا جي اس كان كوني غاد نعاود ثغرينا ايمي ثاني بولا لينت اثرفات نيالي شان اما رشيد اما ازلف ونيفغان ادياس مرحبا يس على خاطر الطس كيستقسيين انسا ايمي كوني نتسوالي مشان والي ان بو بلو كلير سي غاد زاف سور البروجي مسلات سور البروجي سبورتيف الدورة الورك كمان ثلاثة لا جي اسكا امشي تسوالي سمحي كان مولا شغيلي ماس كمال يلو الغرس النوفوني داير سبافي دي روح الفرنسا خاطر يعني غرس وقشيش كلشي مبروك حسن باركي ونشتا فوالا شغل في دني غارة خاطر فوالا داير سان نوزا دوني لوكازيون نزرات الفرحة سي الفرحة مقران يعطيكم الصحة توزي لها مري ميك بريتابيسمون على مامون ميرسي توزي لها مري كمان ذا شو تمولين كيف سالفات دو بوان دو سبورتيف لا جي اس كا ساكي عزول فلاون تما كاسيو كاد هضر سكو ساكي لا فان دلاني بي لاني كي فيان لافين دلاني ما نزار ثورا لافين دلاني ثورا كيك دهدرا هكا دهدرا سي 2018 سكو اسمي جوست ابري لا كوب دالجيري اسمي نخدم موكروماني مو 80% لي جوار بون ميديوسا ما اسم لا لي طف جي اس كاب انت سا اون اوتر فيزيون Il ne faut pas oublier qu'aujourd'hui, sur le plan sportif, c'est le seul président, parmi eux que les présidents, j'étais joueur à la GSK, à date, c'est une année. Sur la dans les années 2005, 2006. C'est 87, une carrière d'une mes seniors, les deux Coupes d'Afrique, après deux Coupes d'Afrique 2002, Roja, et après, on a là, le championnat avec Jean-Yves Charles en 2006. Et après, là, en 2000-2001, là, après 2002, Roja. Bon bref, tu m'as dit que avec GSK Senat, il faut pas oublier que je suis le neveu d'Adriss Lkolli. On connaît GSK, c'est pas voilà, le connaissez la GSK, c'est pas voilà comme l'un les autres les anciens monsieur même Bel Hassan Thi Rahma Rabbi Ammi Ali le gardien et tout. Thoura nkouni mednoussa nkhdem romaniement que les joueurs. Tu m'as باش adnawi un 109 GSK. كي باش نخدم باسكو فات الطاس مدنو فهمنا انا مثلا ثاني نظام بروجي سبورتيف جا لنا 3 موا 4 موا ان بروجي دون تو لي دومين سي با سور بلاس سي با سور بلاس بون ابري زير لو شوا دي جوار توت فاصون يو كلي ريكرو توجور توجور ان ا دو جوار قد فان ماشي ميكي ثرجيل
La GSK à l'époque, elle était dans un état calamiteux. Oui, c'est pas un constat de Mazran tout comme d'hab. Bon, on connaît que personnellement, j'ai joué à la GSK, tu es manager général de la GSK, qui s'est inquiété de Radio Tiziri, entraîneur adjoint. Avec le temps, peut-être, entraîneur, Inch'Allah, pourquoi pas. Manager général de la GSK, mais je suis souvent sur le terrain, je suis avec les entraîneurs tout le temps. Mais justement, on parle de stabilité, oui. Kamal. On parle de stabilité, c'est un reproche. Il y a un Dufkan, il y a un Dufkan, c'était pas dans nos projets alors nous les joueurs agi vu la saison exceptionnelle in khadma souga sagi donc je dirais c'est une saison exceptionnelle avec des joueurs oui afkar de quartier mais nous connaissons tous les quartiers, la preuve on les a toujours défendus. C'est ça là, le problème à la fin ils nous ont un peu trahi, ils ont trahi la GSK, ils ont trahi la Kabylie. Après c'est vrai, l'Inde, il y avait des... Je dis que Kamal Semhaïa qui se marie, ils ont trahi. Quand on a dit que les gens ont trahi, ils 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 ont trahi, مي امشي ثاني وميولا القيمة دغا الطفلة غاتستني نوفو كونترا الوغ كو تخلص دارها. Je suis d'accord, donc que d'hadra avant mais c'est une table que d'hadra déjà c'était pas les salaires parce que بعد le joueur même que je peux déclarer tel à temps je suis responsable je d'hadra après madas le comptable du club dit soufa le hisabinek c'est ça parce qu'en fait mais tu allais donc je cite pas de nom parce que l'aqli li dakhl mais tu allais un joueur alors que il demande 9 mois. Quelque part, il y a une différence. Quelque part. Déjà, même les 9 mois, il y a des gens qui ont été on ne fait pas une grève à la veille d'une finale où la Kabylie est harcouklée. À partir de là, personnellement, tant que la veille d'une finale est de chantage, vous avez fait un peu de kiff. Moi, personnellement, je ne suis pas hypocrite. La direction à 80%, parce que toujours l'un 20% à gauche, à 80% ne sont pas des hypocrites. Alors, nous avons 4 à 5 joueurs maximum. Maximum. Après, oui, après la dernière minute, on a changé. Mais tu vois, avec le temps, nous le dira. Le temps nous le dira. Les joueurs, ils ont des qualités. La preuve, c'est la gauche à droite. En fait, quand c'est des bons joueurs, même l'entraîneur. C'est des salaires. Nishat, Karoum, Wagilan, Yagir, Bouhkak, Ben Zayed, Ben Sassir, Ilihoum, Ben Chilouch, il a déjà la GSK, mais Dennis. Les calculs, on a renforcé l'équipe sur tous les plans, c'est le gardien au roi. Après, il faut savoir, sur le plan de gestion du groupe, côté salaire, 250 millions, alors que tu as des joueurs, le maximum à 100 millions. Parce que, au jour d'aujourd'hui, la vérité est là, machine qui te dit souvent, non, un exemple, Ajax Amsterdam, ça en a des salaires, mais ils avaient des Coupes d'Europe, des grands joueurs sous forum. GSK, Azran, on coûte carrément salaire minable. Quant à mon choix, la Hadra, salaire minable, c'est la Hadra, la rue. Nous connaissons, on est des sportifs, un torba, un médecin, il sauve des vies. Il y a un salaire, un remplaçant des GSK.
الا مد النظر نواكي ديال المخنسن ابر كل يوم ديال الدومينين نكشم ديال البروفيسيوناليزم شوي داكور هذيك تاوضض لي زوبجيكتيفينك ولا شو قرجان ليكيب انا وض دان لعب دو فينال اي ابري الكلاسمون ني 5ييم نكمليت افيك لي اسبوار سي دي جان اسبوار ولا لو جو خدمان دي مديه كونتر تلمسان عمراني سي مونامي اللي تي مون كوتش دي لو سما اي تو اي ابري الماتش يخلع عينيد وين كانوا هادو الناس هادو كانوا يلعبوا اسبوار لوجيكمون كانوا يلعبوا هناك فو زافي دي بون جون Après, un entraîneur, par rapport à sa philosophie de l'hygiène, c'est un formateur. C'est un formateur, oui. Et il communique bien. Khassinid, pour nous, il est du... C'est un Marseillais, d'origine marseillais. Même le, d'origine, voilà, la communication, il est sociable. C'est quelqu'un de bien, il est direct. Ce qui est bien, il est correct. Il est... Ça va arriver bientôt. La CAF, elle arrive le 18, le 15, entre le 15 et le 18 octobre. Le 15. Là, contre les forces armées royales du Maroc. Les forces, ils ont fini 3 troisième du championnat. Troisième du championnat de Fidel Wided, Yakou Daraja Casablanca. Ça va être une catastrophe. Ils ont déjà deux jours de championnat. La Coupe de la CAF. La JSK a fait Manis sans aucune rencontre. Personnellement, je suis sûr de faire. On a fait que les calculs, non. On a anticipé que le choix est là. On a anticipé le stage de Tikjda, mais après on a programmé un stage de l'Autriche. Et dès que l'arrivée de l'entraîneur, il l'a annulé. C'était prévu de Mstranem. Après, il y aura Karar sur les. C'est Alger. On a tout préparé pour ça. Nous avons appelé le Maroc à l'Aven. Après, il y avait des matchs amicaux en programme. Tu aurais osé regarder ce qu'ils ont changé de programme puisque je suis là. Inch'Allah, samedi, dimanche, et puis on verra. Depuis notre arrivée, je veux dire, depuis la DGSK, jamais, toujours on t'a anticipé. On t'a gardé les matchs. On a fait les matchs, après, c'était un match de Coupe d'Afrique, certes. Même nous, nous avons joué contre la GSK. C'est ça. Soura de l'Afrique, nous avons joué contre la GSK. Ce qui est bien. Si tu as joué Champions League, nous allons jouer à l'épaule. Je vais jouer contre le Raja. Voilà. Alors, sur la GSK, ce qui est bien, tu as la Coupe d'Afrique. Il faut que tu aies si j'ai un appel à lancer à tous les supporters de la GSK. قيمة الزفير اللي كيبقى جين جياسكا نورمالمون ولا بلي الفوتبول ماشي كان دي دريمن إلا قير قازن باسكو فات الانفستيسمون دي ليما فمال تورا ما دي ليني دريمن دريمن ماشينك وسان تسقان سيدو سان فكان ثنيد الدولة يسهل كي نضح الدواء سعيود C'est la chose la plus facile de l'Algérie. Saïd, il est connu très bon joueur. Mais le plus difficile, c'est d'avoir un joueur. Ou là, je vous dis, c'est en fin de saison, c'est ça le travail. Les gens n'ont pas compris ça parce que c'était des mauvaises habitudes. Nous avions fait des recrutements, on a des joueurs. Aussi des joueurs, on a l'air parce que Hussein Ali dans le français, c'est pas des qualités. Hussein Ali dans le français, l'adaptation est neuve. Et puis voilà, après, on a d'autres clubs à l'Aven. Imyur Alagan est de Bouin, Yakuba Doumba et Moujib Kazim. Il y a un attaquant, un éthiopien, c'est un attaquant de pointe. Oui, c'est un attaquant. Et un défenseur. Un défenseur axial, stade malien. International. International, c'est le cousin Smith. Koulibaly, on a eu l'énergie SK, justement, je m'en contacte avec Koulibaly, et ça, il nous a facilité la tâche. Après, il y avait un petit blocage par rapport au directeur général, Nsen Stade Malien.
les équipes et l'Afrique, c'est très difficile de négocier avec eux. Toujours se demander un petit peu, qu'est-ce que tu dis, c'est qui, je suis arraché à Dara. Il a demandé une somme, on a notre méthode de travail, je veux dire, nous connaissons l'équipe. Voilà, l'entraîneur, c'est la fin à l'aise le maximum possible. Joueur, tout le temps, le premier message, Zara, je suis souhaité les Kouyagi. C'est la Kabylie. Voilà, c'est ça le premier message et ça déjoue aux joueurs. Nous allons les entraînements, en tant que journaliste, il nous a été très très difficile d'approcher, même les entraînements, ça a été très difficile. C'est normal parce que. Donc, Einstein, c'est tout à votre honneur. C'est un devoir. Franchement, même que c'est la radio, je lance un appel que les enfants du club, les anciens joueurs, c'est un devoir. Parce qu'aujourd'hui, n'importe quel joueur, Bla JSK, il est quoi? Ancien joueur, JSK. Il faut faire la différence entre les qualités sur le terrain comme ancien joueur ou la compétence. C'est ça la différence en ce moment. J'espère que l'équipe est tranquille. Tout ce qui est juridique et tout, inchallah la justice. أتحكم أميكي قلق أميكي قلق أتحكم ونقص على الحقد أو الحقد لا جي اسكا كونتينيو تكمل لا جي اسكا فوالا تقبل إنكيني من الليل خدمة غيدس باسكو فوالا سناخ زمرة هضرة بور موا ذار كاز داني في أبري لي زيرور يخدم دونك كنت تيديني راه ساكي هنا تسلن وكلي سيبورتور استغفر الله يا ربي بالك شوي لو سول كتمشتوني استغفر الله يا ربي مي سقسيت ما ديال سماس ملال سقسيت تمشتوني تول طون بارابور او ديسيزيون بارابور مي توجور تمازيغ هذا ساون ثاني ميف ملك هذاك كمال صفية مازال يونس سقسي غان كان تاكارا مي ثربات الجزائر ليكيب دالجيري ثربات نتبوثنا ثنا تورا لي زيليميناتوار لا كوب دو موند نو ثنيا النيجير ثمن ثمن زوث واقيلا غادي يدير او موا دو لو 8 اكتوبر C'est à Chérénium. Je suis un petit soualir, Fadouat Aguil Zéer, avec Jamel Belmadi et l'équipe d'Algérie qui va jouer les éliminatoires de la Coupe du Monde 2022. Vu que je suis dans le Mathagi, Madina, les journalistes, c'est pas Yukli, mais l'un quelques. Parce que, par connaissance de cause, même nous connaissons des JSKAN, on avait des problèmes, les pseudo-journalistes. Pour moi, c'est pas des journalistes. Il ne représente pas un vrai journaliste. Il les a dérangés. Est-ce qu'il a des problèmes? Pourquoi? Il a menti. Il n'a pas menti. Le gazon n'est pas Marrakech, ça c'est une vérité. On a dit c'est un champ de patates. C'est un champ de patates. Quoi l'art de l'art à la télévision? Chacun était un champ de patates. Oui. Moi je veux dire, est-ce qu'il y a un problème de la phrase Aguia? Aucun problème. On n'est pas des politiciens, on est des sportifs. Il pointe du ballon et puis tu justement l'équipe. Eh ben, franchement, avec Jamal Belmadi, Inch'Allah, Mikharn, il va continuer, il va y aller trop, trop loin avec l'équipe. Bien sûr, il y a de l'espoir, c'est normal, il y a de l'espoir. Il sait ce qu'il fait. Il y a une bonne équipe. Et on a une bonne équipe. Le problème, qui sur le plan sportif, je suis confiant tant que Belmadi entraîneur. Parce que c'est quelqu'un de professionnel. Je l'ai كتوي شويه كان ماشي بقصر عليه اساس من لا دومي فينال كوب دلا ليغ من كوب دافريك باردون كوب دلا كاف من الذي سيدي موسى سي كالكان دو بروفيسيونيل اي سورتو ني با ايبوكريت Donc nous sommes les Tervaf Zayel, l'équipe d'Algérie, donc un bon parcours. Et bien, nous allons venir le Niger les 8 et 12 octobre 2021. Donc, nous allons jouer dans le match aller des Blidan, le match retour des Narwassan. Wagir, au terrain, on a donné récemment. تنمير تيك تشينيا تنمير تاكوي مفرج لا جي اس كا ديسمع سيسن لا من ربي ويلا قرا غان جي اس كا اغادر ديكس الى من ربي
Thanmeth Kamal. Thanmeth, merci pour. Bon retour en Algérie. Inch'Allah, merci pour l'invitation, Yagi. On dit n'a-t-il comme ça, Hanmes Sami, le nouveau-né. Il s'appelle Manil Marek. Manil Marek. Un autre supporter de la GSK. Futur président. Futur président dans 30 ans. Il y a des gens qui ont été très bien. Il y a un documentaire. ماذا كيفون ثذويل تاقيان غادي نساعد غادي دوكيومونتير بدوين يضران إذ سلهد بي ريبوبليك لا مانيفستاسيون يعني لا راسومبلومون يميدي ساول لاسوسياسيون دي سوبورتير انترناسيونال دو لا جي اس كا. J'espère qu'on n'a pas été trop lourd. On a été la difficile de l'aouen. Salmer, Midal Tavam, Alassane Tlatha, Edith Doun, Fikil Tenedon, Radio Fizirien. C'est Bourarines Lint et Winivran, Adi Mislay, a fait le choix de la guerre et fait le Mislay le steak. A sa guerre. Salmer.